وش اتک ات منی عزت مندیں چاروک و گوشداروکاں۔ من شمارا وتی کتاب گیدی قصہ سوداگر یک ءِ گیدی قصہانی 17می بہرا وانان دیاں۔ امید کناں کہ شمارا اے گیدی قصہ دوست باں۔ اے گیدی قصہانی شوہازکار انت واجہ عبدالکریم لاچار، سرحال انت گیدی قصہ سوداگر یک، 17می بہر، شرابی و بادشاہ۔ بادشاہ وتی ماڑی ءَ شت و سہب ءَ مرد پدا بادشاہ ءِ دربار ءَ اتک و دروازگ ءِ دپ ءَ لونجانیں زہم زرت و دروازگ ءِ دپ ءَ اوشتات و پاسپانی و گاٹ ءَ لگت کہ بادشاہ اتک و رست۔ بادشاہ ءَ گوشت کہ دوشی تو گوشت کہ بادشاہ ءِ زہم من بہا کتگ، گڑا اے چونیں زہمے کہ ترا گون انت؟ مرد ءَ گوشت کہ اے زہمدار ءِ زہمے و مرد ءَ زہم چہ جپت ءَ کشت۔ زہم آسن ءِ زہمے ات۔ آ حیران بوت۔ بادشاہ ءِ زہم وڑیں زہمے ات۔ بادشاہ ہم حیران بوت کہ اے مرد ءَ چون بکناں کہ شراب ءَ یلہ بکنت۔ بادشاہ ءَ گوشت کہ مرچی تئی پاسپانی میتگ ءِ آخری چارراہ ءِ سرا انت۔ تو ہمے زہم ءَ بزور و برو بازار ءِ آخری کشک ءِ سرا پاسپانی بکن۔ ہرچ مردمے ءَ کمبر و ٹکاں ٹگاریں گوکے گوں، آئی ءَ 1 کلدارے سنگ بگر۔ اگاں کسے ءِ سر کٹ انت، آئی ءَ ہم سر ءَ مودے پر نیست، آئی ءَ ہم کلدارے سنگ بگر۔ اگاں کسے سید انت و حر انت، آرا ہم کلدارے سنگ بگر۔ بادشاہ ءِ حیال ات کہ کمبر و ٹکاں ٹگاریں گوک اے ہلک ءَ نیست انت و کس وتی سر ءَ پیش نہ داریت۔ آ زمانگ ءَ کس ءَ وتی سر سردر نہ کتگ و کس وت نہ گوشیت کہ من سید آں یا حر آں۔ اگاں ایشی ءَ شراب مہ رسیت، بلکیں ایشی ءِ شراب و ہیل و عادت روت و مرد ءَ زہم زرت و اتک و کشک ءِ سرا نشت۔ مرد دل ءِ تہا بادشاہ ءَ زاہ و بد دیگ ءَ کہ چشیں زوراک و ظالم و ہوڑیں بادشاہ کہ کمبریں گوکاں سنگ گیپت، کسے ءَ مود و ماں سرا پر نیست، کٹ انت، آرا سنگ گیپت، کسے سید انت، آئی ءَ سنگ گیپت۔ مرد سجہیں روچ ءَ ہمے کشک و چارراہ ءِ سرا اوشتات و نشت۔ بلے کس نیاتک۔ آئی وتی دل ءِ تہا ارادہ کت کہ مرچی پدا بادشاہ ءِ زہم ءَ بہا کناں۔ بادشاہ منا کشیت، درنجیت، مستر وت انت۔ آ ہمے ہیالانی تہا ات کہ آئی ءَ دیست کہ مردے گوں کمبریں گوکے ءَ ہمے کشک ءَ پیداگ انت۔ مرد ءَ مرد گوں کمبریں گوک ءَ گپت کہ 1 کلدارے سنگ بدے۔ مرد ءَ گوشت، پہ چیا کلدارے سنگ بدیاں؟ آئی گوشت کہ اے بادشاہ ءِ حکم انت کہ کسے ءَ کمبریں گوکے گون و اے کشک ءَ کئیت، آئی ءَ کلدارے سنگ بگر۔ مرد ءَ گوشت، من سنگ نہ دیاں۔ ترا و تئی ہوڑیں بادشاہ ءَ جواب انت۔ آئی گوشت، تو چطور نہ دیت؟ اے ملک ءِ بادشاہ ءِ حکم انت۔ گپے ایش و گپے آ، دوئیں گلائیش بوتنت۔ ہمے گلائیشی ءِ تہا مرد ءِ دست مرد ءِ دزمال ءَ کپت۔ مرد ءِ دزمال چہ سرا لکشت و بنا آتک و کپت۔ مرد ءِ سر کٹ ات و مودی ہچ پر نہ ات، کٹی ات۔ مرد ءَ گوشت، نوں تو 2 کلدار سنگ بدئے کہ تئی سر کٹ انت و ترا مود پر نیست انت۔ مرد ءَ گوشت کہ ترا و تئی بادشاہ ءَ جواب انت، اے چونیں رہبند و کار و کانودے کہ کمبریں گوکاں سنگ، کٹ و بے موداں سنگ، ما ہچبر سنگ نہ دیاں۔ پدا دوئیں گلائیش بوتاں کہ تو چطور نہ دیئے؟ اے بادشاہ ءِ حکم انت، من ترا بے سنگ دیگا چہ ادا روگا نئیلاں۔ شرابی و ہمے مرد، ہمے گلائیشی ءِ تہا مرد ءِ آہنجگ سست۔ مرد ءَ دیست کہ مرد حر و سید انت۔ مرد ءَ گوشت، نوں تئی تئی سنگ 3 کلدار انت۔ مرد ءَ دوئیں دست پہ شلوار ءَ کت انت ءُ گوشتی، اے سیمی کلدار چی ئیگ انت کہ منی بدیاں؟ مرد ءَ گوشت کہ تو سید ئے ءُ تئی سامان مزن انت، تو حر ئے، تو حری ئے۔ اے سیمی کلدار ءَ پہ حری ءُ سیدی ءِ سنگا انت۔ اگاں نہ، من ترا دربار ءَ بادشاہ ءِ گورا براں۔ مرد ءَ چارت ءُ دیست کہ من شر ءُ بدنام بان ءُ ہر کس منی اے عیب ءُ سیدی ءِ حال ءَ سہی بیت ءُ سرپد بیت کہ مرد ءَ چہ وتی بدنامی ءَ ترست ءُ مرد ءَ 3 کلدار چست کت ءُ مرد ءَ دات۔ مرد ءَ سئیں کلدار شراب ورگ کت انت ءُ لوگ ءَ آتک ءُ شپ ءَ ہما ڈہل، ہما شراب، ہما داسپان، ہما صحبت ءُ سوت کہ پیشی شپاں بوتگ ات۔ بادشاہ شپ ءَ مرد ءِ لوگ ءَ ات۔ بادشاہ ءَ جست کت، ہاں، باریں مرچی زر تو چتور آورتگ انت؟ مرد ءَ گوشت، بادشاہ سکیں ہوڑیں بادشاہے۔ کمبریں گوکاں سنگ گیت، بے مود کوٹاں سنگ گیت، سیدیاں سنگ گیت۔ من مرچی بازار ءِ ہپتمی ءُ گڈی کشک ءِ چارراہ ءِ سرا گاٹ ءُ پاسپانی کتگ۔ مردمے آتکگ، کمبریں گوکے گونی بوتگی، من چہ آئی ءَ سنگ لوٹتگ، آئی ءَ نداتگ۔ من ءُ آ گلائیش بوتگیں، آئی ءِ سر ءِ دزمال کپتگ، آ کوٹے ءُ بے مودے بوتگ۔ آئی ءَ سنگ نداتگ۔ ما پدا گلائیش بوتگیں، آئی آہنجگ سستگ، شلواری بنا کپتگ، آ سید بوتگ ءُ آئی سامان مزن بوتگ انت۔ آئی چہ وتی بدنامی ءِ ترس ءَ 3 کلدار داتگ۔ من نیم شراب ءُ نیم ورگ کتگ۔ بادشاہ گوشت، باندا ترا بادشاہ ءَ دربار ءَ لوٹتگ۔ ایدگہ سہب ءَ مرد بادشاہ ءِ دربار ءَ شت ءُ نشت۔ بادشاہ آتک، دربار ءِ درستیں مردم ءُ مہلوک پاد اتکاں۔ شرابی حیران بوت کہ اے مرد ہمک شپ منی گورا اتکگ ءُ منا سوج ءُ سری داتگ کہ شراب مہ ور، اے بادشاہ انت۔ مرد دل ءِ تہا ترسگ ءَ لگت کہ مرچی منی حیر نہ انت کہ من بادشاہ ءَ باز زاہ ءُ ہبر داتگ۔ بادشاہ ءَ آ وتی گورا توار کت۔ مرد آتک، ترس ءُ لرز بادشاہ ءِ نزیک ءَ اوشتات۔ بادشاہ ءَ گوشت، او مرد، اے من بوتگاں کہ تئی گورا اتکگاں، ترا سوج داتگ کہ شراب مہ ور۔ من اے کار کتگ کہ تئی شراب ہیل ءُ عادت چہ ترا بچٹی، بلے گندگ بیت کہ تو ہما کچک ءِ لٹک ئے کہ 100 سال ءَ کلمی ءِ تہا بکن ئے، پدا در بکن ئے، راست ءُ سیدھا نہ بی۔ ہمے ہاترا تئی شراب ہیل ءُ عادت نہ روت، تو شراب ورگ ءَ آزات ئے ءُ تو روچ ءَ ہمدا دربار ءِ مردماں چاہ ءُ چلیم ءُ آپ ءُ تام بکن، بیگاہ ءَ وتی مز ءَ بگر برو۔ مرد چہ گل ءَ بال بوت ءُ روچ ءَ دربار ءَ کاری کت ءُ شپ ءَ ہما شراب ءُ ہما ڈہل ءُ ہما ہیل ءُ عادت کہ یک روچے آئی ءِ دل ءَ شراب شت ءُ آئی ءَ شراب ءِ ورگ یلہ دات۔ توبہ کت۔ شراب ءِ توبہ ءَ رند آئی ءَ ڈہل جنگ، صحبت ءُ دوچاپی ءُ ناچ ہم نہ کت۔ بادشاہ ءَ حال ءَ گپت کہ مرد ءَ شراب ءُ بدیں ہیل ءُ عادت یلہ داتگ انت۔ شراب ورگ بندی کتگ۔ بادشاہ ءَ مزنیں مال ءُ زرے مرد ءَ داد دات۔ مرد چہ وشی ءُ شادہی ءَ سنٹو بوت، وتی جاہ ءَ شت ءُ نشت۔ آئی بدیں ہیل ءُ عادت شتنت۔ بادشاہ ءَ آ سک دوست بوت۔ بادشاہ ءَ مرد رند ءَ دربار ءِ وزیر کرت۔ مرد شاہی شاہاں بوت۔ قصہ روان انت۔ دیما میرو چونیں قصہ ءَ کاریت۔ او مئے ند قصہ ءَ کجام دروشم ءَ نبشتہ کن، ودار بکنیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ سلامت بات ات ہر کجا ات۔